تھوڑا جیہا اڳے تشریف لے آؤ جی سر، مہربانی کرے۔ تساں وی تھوڑا جیہا اڳے آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، کوئی بے عزتی والی ڳالھ نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت آل محمد تے بلند تر صلوات۔ زندہ سلامت رہو۔ ہے اجازت جی، تھوڑا جیہا پڑھ لوے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ پڑھو چا صلوات جے سارے پڑھ سڳدے ہو۔ اما بعد، قال المعصوم علیہ الصلوٰۃ والسلام: من بکیٰ علی الحسین او ابکیٰ او تباکیٰ وجبت لہ الجنۃ۔ اڳ لڳ ڳئی ہئی تیݙے خیمیاں کوں۔ بسم اللہ۔ جنہاں ہائے کیتی سوائے غم دے، کہ غم وچ ہائے نہ کرو۔ جیڑھے شامل نہیں ہوئے، انہاں دے واسطے لفظ آہداں، قرآن چاوݨ والے ہتھاں وچ رسیاں پائی کھڑی اے۔ او میں صدقے، او میں صدقے۔ بھرا دی مقتل گاہ چا کے آہدی، شبیر ٻول، زینب قیدݨ ہو ڳئی۔ سوہݨی ہائے، سوہݨی ہائے، سوہݨی ہائے۔ شہید اعظم دی لاش ہلی، آواز آئی، عالیہ، میں جو کل ڈیگر ویلے دا کٹھاں، میری لاش تے پہلے کیوں نوے آئی؟ رووݨ آلے پہلے کھڑی آئی، وت بھرا دی لاش تے جھݨ پئی اے، آہدی اے کیویں آواں، اڳ لڳ ڳئی ہئی تیݙے خیمیاں کوں۔ تے اوہے اڳ میں بجھیندی رہی آں۔ بی بی آہدی اے، تیرے چھوٹے ٻال، اے لفظ سمجھیں، تیرے چھوٹے ٻال ہن ݙر ݙر ویندے، میں ٻال رہیندی۔ صدقے، میں بسم اللہ کراں، تیرے چھوٹے ٻال ہن ݙر ݙر ویندے، میں ٻال رہیندی رہی ہاں۔ بی بی آہدی اے، تیرے عابد کوں ہن غاشیا ویندے۔ صدقہ، تے ہتھ پیر ملیندی رہی ہاں۔ بی بی آہدی اے، جے سچ پچھدیں، میݙا سوہݨا ویرݨ میں پہرے ݙیندی۔ میں بسم اللہ کراں۔ اللہ وے بھئی جنہاں ہائے کیتی ہے، جائیاں رسول دیاں راضی ہونے۔ بزرگ ذاکرین پڑھدے ہوندے ہن، بھرا دی مقتل گاہ اچ آ کے تھوڑی جی حاضری قبول کرے۔ علی دی مریم مزاج دھی اٹھ دی کنڈ توں انج لتھی اے جیویں عباس گھوڑے دی زین توں لتھے۔ بسم اللہ کراں۔ ہر عزت آلے عزادار دی ہائے نکل ڳئی۔ میری اوقات ہی نہیں جو میں کسے تے تنقید کراں، تائید کرے میرے لفظاں دی۔ اگر سمجھ اچ آوے تاں ہائے کر کے ݙسے۔ اے منبر تے میرا ہتھ ہے، عباس نالوں وی سید زیادہ اوکھی لتھی۔ کوئی دیر نہیں لڳدی تیرے رووݨ تے۔ میں ویکھ رہیا ہر بندہ ہائے دے وچ شامل ہو ڳیا۔ شاہ سوار اوکھے لاہندے راہندن۔ پردے داراں دا رجھے ہویاں ہتھاں نال اٹھ توں لاہݨا بڑا اوکھا۔ پتہ نہیں کتنے حوصلے دی مالک ہئی۔ پہلے ہتھ ہن انج ٻدھے ناظم، انج۔ سیدزادہ انجرکاں دا سہارا لیس۔ اے ڳل ہے جے سمجھا لئی تے تیری ہائے نکل ویسی۔ ہک واری سڄے ݙٹھے، وت کھٻے ݙٹھے، تے ہولے ہولے آہدی پئی ہے، ہیں اماں فضہ، لتھا تاں اتھائیں نا۔ بݨدی پئی ہے کربلا پئی، بݨدی پئی ہے کربلا، شام ہوندی پئی ہے، مزاج ملا میرے نال۔ لتھا تاں اتھائیں نا۔ فضہ دی آواز آندی ہے، عالیہ، معجز نوں ماں ہے، معجز نوں ماں دی دھی ہے، جیڑھے ہائے پئے کردے ہو، معجز نوں ماں دی بھیݨ ہے۔ بھرا دے ناں ہکل مار، جواب ضرور ݙیسی آ۔ پتہ لڳ ویسی کیڑھی کیڑھی جاہ تے سید ٻیٹھے۔ کداں نہ اچا ٻولݨ آلی بی بی بھراواں دیاں لاشاں دے درمیان کھڑ کے آہدی ہے، ٻول میں شام پئی ویندی۔ او میں بسم اللہ کراں، او میں بسم اللہ کراں۔ میں تاں سمجھا تھک ڳئے ہو یار، تے میں جلدی کیتی ہے، لیکن تساں تاں بڑے عظیم عزادار ہو۔ ٻول میں شام پئی ویندی ہاں۔ تاریخ آہدی ہک پتھراں دا ڈھیر ہلیا۔ اے ڳل سمجھے، جیڑھے چٹی داڑھی والے بزرگ ہو، تہاݙا ہائے کرݨا حق بݨدا ہے، جوان کرن تاں انہاں دی معرفت ہے۔ پتھراں دا ڈھیر ہلیا۔ میں جھنگ دے علاقے چ ایہو ڳل کیتی، میں آکھیا پتھراں دا ڈھیر ہلیا۔ سیدزادہ اتھوں دا پیش نماز عالم دین سید کھڑا ہو ڳیا۔ میرے پاسے ویکھ کے آہدے، حسین دا ذاکر ہیں، سچ ݙسا، صرف پتھر ہن؟ ہر ڳل ہر بندے واسطے نہیں ہوندی۔ بسم اللہ کر، ہر بندہ ہائے وچ شامل ہو ڳیا۔ صرف پتھر ہن؟ میں آکھیا جی اجازت ہے، تساں سید ہو، ݙس چھوڑا۔ انہاں آکھیا ݙس چھوڑ۔ میں آکھیا جی تہاݙی جد دی عزت دی قسم ہے، کتاباں وچ انج لکھیا ہویا ہے، صرف پتھر نہیں، ترٹیاں ہوئیاں تلواراں، بھلا ہووے، ترٹے ہوئے نیزے۔ جیڑھے روندے پئے ہو، تہانوں سمجھ آ ڳئی ہے، تلواراں ترٹیاں کیویں؟ او میں صدقے، نیزے ترٹے کیویں؟ آئی ہے بھرا دی لاش تے۔ کوئی علاقہ ایسا نہیں سیدزادہ جیڑھا موت توں بھائی جان خالی ہووے۔ انج ڳل ہے، بعض اوقات انج ہوندا ہے بھئی بھیݨاں ہوندیاں دور تے بھراواں دی موت دی اطلاع ملدی ہے تاں میت رکھ چھوڑیندے۔ اے تساں ݙٹھا ہوسی۔ میرے سوال دا جواب ݙے دھیاں آلے، اڄ تائیں انج ہویا ہی نہیں بھئی بھرا دی لاش تے روݨ واسطے بھیݨ نوں ویݨ یاد کرݨے پوون۔ او میں صدقے ہو جا۔ بھیݨ ویݨ یاد نہیں کریندی جو اللہ معافی ݙیوے، کدائیں میرا بھرا مریا تاں میں ویݨ کریساں۔ بھرا دی مقتل گاہ اچ آئی اے، پتھراں دا، تلواراں دا ڈھیر ہلیا، انج عرقاں دے نال بھرا دی لاش توں پتھر ہٹائس۔ جیڑھا امیر بݨ کے ٻیٹھے، اوندی ہائے نہ نکلسی۔ جیڑھا عزادار بݨ کے ٻیٹھے، اوندا ہتھ سینے تے آ ویسی۔ میں ممبر دی عزت دی قسم ہے، تاریخ آہدی ہے، پتھر ہٹ ڳئے، علی دی دھی دے لباس دا رنگ تبدیل ہو۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مبارک میرے بھائی دی محنت قبول فرماوے۔ سیدہ تہاݙے تے راضی ہووے، مالک تہاݙے چہرے تے رحم فرماوے۔ ݙٹھے تے بھرا دا سر نال کوئی نہیں۔ تے بھیݨ جݙاں وی بھرا دی لاش تے روندی ہے نا، بھرا دا چہرہ ویکھ کے روندی۔ علی دی دھی ݙٹھے تے سر نال کوئی نہیں۔ جیڑھی بھیݨ ویݨ کردی نا، اے نفسیات دی ڳل سمجھائے تے میں ویݨ کراں، او اس دے دل دا درد ہوندا ہے، یاد نہیں کرݨے پوندے، او اس دے ماݨ ہوندن جیڑھے محفوظ ہوندن، ویݨاں دی شکل اچ ٻاہر آندن۔ عجیب علی دی دھی دا حوصلہ ہے، بھرا دی لاش تے ٻہہ کے پئی آہدی، حسین ویݨ ہک اے، کرݨا تینوں اے، اپݨی مرضی دا ناں کریندی، توں ہی ݙس میں تین کے آکھ کے روواں۔ ہائے، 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 عزاداراں دی ہائے نکل ڳئی وے، بھلا ہووے۔ بی بی آہدی، میں اپݨی مرضی نال نہیں ویݨ کریندی، توں ݙس میں تین کے آکھ کے روواں۔ میں ویکھ رہیا جی، ہر اکھ پرنم ہو ڳئی، ہر بندہ ہائے کرݨ واسطے تیار ٻیٹھے۔ شہید اعظم دی لاش ہلی، جیڑھے شرما کے نہیں پئے روندے، تے کپے ہوئے ڳل چوں آواز آئی ہے، جے روݨا چاہندی ہیں، وت میں رئیس مدینہ آکھ کے رو۔ جے روݨا چاہندی ہیں، میں مہر نبوت دا سوار آکھ کے رو۔ جے تیرا ہتھ بݨیا ماتم واسطے تے وت سینے تے آوے، روݨا چاہندی ہیں، میں نواب کربلا آکھ کے رو۔ ممبر دی عزت دی قسم ہے، نواب کربلا دا لفظ آیا ہے، بھرا دی لاش تے جھݨ پئی ہے۔ تے رو رو کے آہدی، انصاف نال ݙس، نواباں دیاں بھیݨاں لاشاں تے انج آندیاں؟ صدقہ، صدقہ، صدقہ۔ بڑے معرفت والے لوگ ہو یار۔ میں بسم اللہ کراں۔ اتھے وت علی دی دھی دے حوصلے دا معیار کریں۔ کپے ہوئے ڳل تے بوسہ ݙے کے پئی آہدی، میں شام پئی ویندی۔ جتنا بھی سخت دل بندے نے جودی ہائے نکل ویسی، میں شام پئی ویندی ہاں۔ ماݨ مک ڳئن، چادر لٹی ڳئی ہے، نسل مک ڳئی ہے۔ تے اے پردے داراں دا پور میرے نال ہے۔ حسین کوئی حکم ہی تاں ݙس لے۔ پتہ نہیں کتنے استقلال دی مالک، کوئی حکم ہے تاں ݙس۔ تاریخ آہدی ہے شہید اعظم دی لاش ہلی تے کپے ہوئے ڳل چوں آواز آئی، جیڑھے پچھے ٻہہ کے ہائے پئے کردے ہو، عالیہ، حکم نہیں، ہک منت ہے، میری سکینہ دا خیال رکھیں۔ اے کجھ میں پڑھݨا ہئی جیڑھا میں پڑھ لئے۔ میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں۔ شرماؤ نہیں بھائی، کجھ بندے شرماندے پئن۔ میری سکینہ دا خیال رکھیں، مینوں اکبر توں ڈھیر پیاری۔ علی دی دھی دے ذہن اچ اے ڳل رہ ڳئی جو معصومہ دا خیال رکھݨے۔ شام ہو ڳئی ہے، قبولیت دا ویلھا ہے۔ سارا دن تساں مجلس سݨی، آؤ رل کے ہک یادگار مکاݨ ہو جاوے۔ سادات و مومنین، ٹر پیا قافلہ، علی دی دھی دے ذہن اچ اے ڳل ہے جو معصومہ دا خیال رکھݨے۔ علامہ شیخ باقر ملبوبی الوقائع والحوادث دی تیسری جلد اچ لکھیے، ہک جا تے قافلہ رکیا، وت قافلہ اٹھیا۔ کیویں میں پڑھاں، ٹر پیا قافلہ، ستی رہ ڳئی معصومہ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، جیڑھے مصائب دے نال سفر کرݨ آلے لوگ ہو۔ ستی رہ ڳئی معصومہ۔ 1 فرسخ یعنی 3.5 میل دی منزل تے قافلہ ڳیا۔ بھلݨ تے میں پڑھیا کدے نہیں۔ علی دی دھی سنبھلی، سڄے ݙٹھا، وت کھٻے بھڄدے ہوئے اٹھاں دے پاسے ݙٹھا۔ بی بی آہدی، اصغر دی اجڑی اماں، میری سکینہ تہاݙے نال ہے؟ اے معیار ہے تیرا، اے معیار ہے تیرا، صدقے ہو جاواں۔ نہیں عالیہ، میرے نال تاں کوئی نہیں۔ اماں فضہ، میرے حسین دے سینے دا تعویذ، جیڑھا مجلس اچ خیال کر کے ٻیٹھے، اوندے نال ڳل کرݨ لڳا، تہاݙے نال ہے؟ میرے نال تاں کوئی نہیں۔ عزادارو، جݙاں پک لڳ ڳیا، حسین دی دھی قافلے اچ کوئی نہیں۔ ہݨ بھڄدے پئے اٹھ ہن تے اچا ویݨ کر کے آہدی، سجاد ناں قافلہ روکو۔ شاید اس، جیڑھے ہائے پئے کردے ہن، شاید اس توں بڑا میرے کول مصائب دا لفظ اڄ دی مجلس اچ بھائی جان کوئی نہ ہووے۔ انہاں ناں قافلہ روکو، ساݙا پور مکدا ویندے، ساݙے ٻال جھݨدے ویندن۔ بیمار شامی دے کول آ کے آہدے، قافلہ روکو، ساݙا پور مکدا ویندے، ساݙے ٻال جھݨدے ویندن۔ کیوں نہ عزادار ہائے کرے، کمینے لوگ ہس ہس کے آہدن، کی ہویا سجاد؟ تہاݙے ٻال تے اڳے وی جھݨدے رہندن۔ تہاݙی سوہݨی ہائے دی قسم ہے، جے اگر تیرا ہتھ سینے تے آ سڳدا ہے، اچا رُنا ہے بیمار، تے رو کے آہدے، حیا کرو، جیڑھے پہلے جھݨدے ہن، او پتر ہن۔ صدقہ، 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 صدقہ۔ اے دھی ہے، غیرت دا مسئلہ ہے۔ قافلہ روکو، بیمار کیتیاں منتاں، انہاں حیا نہ کیتا۔ جیڑھے ویݨ دے انتظار اچ ٻیٹھے ہو، آؤ رل کے مکاݨ ݙیویے۔ بیمار کیتیاں منتاں، انہاں حیا نہ کیتا۔ بھڄدے پئے اٹھ دی کنڈ توں علی دی مریم مزاج دھی سجاد دے نال ہک ڳل کیتی۔ بی بی آہدی، سجاد، انہاں دیاں منتاں نہ کر، میں کوئی انہاں دی قیدݨ ہاں۔ ہائے، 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 ہائے۔ بی بی آہدی، سجاد، میں علی دی دھی ہاں، میں اپݨے اختیار استعمال کریندی ہاں۔ ہݨ جے ماتم کر سڳدا ہیں تاں ویکھ میرے پاسے، جیویں بھڄدے پئے اٹھ آئن، ہک اٹھ دی کنڈ تے علی دی مریم مزاج دھی دا ہتھ آیا۔ اچا ویݨ کر کے آہدی اے، اللہ دیوان، میرے بھرا مارے ڳئے۔ صدقہ، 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 بھلا ہووے، بھلا ہووے سر تے ماتم کرݨ آلے۔ سادات و مومنین، علی دی دھی دے ڳل کرݨ دی دیر ہئی، 42 اٹھاں دیاں ڳوݙیاں زمین تے آ لڳی۔ اپݨی زبان اچ آہدے، اوں ویلے آکھیں ہا جݙاں نیزے نال چادر لاہندی رہی۔ اوں ویلے آکھیں جݙاں قاتل دا شہر نیڑے آ ڳئے۔ یقین کرو بزرگ ذاکرین پڑھدے آئن، اٹھاں ہک ٻئے دے کن اچ آکھے، مر ونڄائے، جا نہ چھڑائے، علی دی دھی دا پہلا حکم۔ ہائے ہائے، نہیں سنڄاتا تاں مسلمان نہیں سنڄاتا۔ بسم اللہ کراں، انہاں کمینے لوگاں ٻہوں کوشش کیتی، اٹھاں اپݨی جا نہیں چھوڑی۔ بیمار دے کول آ کے آہدن، سجاد، اے ݙسا، تیری رل موئی بھیݨ نوں کون گھن آسی؟ سید آہدا، میری رسیاں لہاؤ۔ اللہ مان، اللہ مان، میں بھیݨ نوں گھن آنداں۔ اے آہدن، نہیں سجاد، توں بیمار ہیں، نالے کمزور ہیں، ساݙے کول وقت کوئی نہیں۔ اساں کوئی اپݨا سپاہی بھیجیندے ہیں، جیڑھا عزادار بݨ کے آئے، اوندی ہائے دا میں ضامن ہاں۔ مینوں علم دی قسم ہے، انہاں او سپاہی بھیجے جینوں ویکھ کے سیداں دے روندے ہوئے ٻال چپ کر ویندے۔ ہائے، ہائے، ہائے صدقے۔ جیویں میں تاریخ اچ پڑھے، انوں زجر کمینہ گھوڑے تے سوار ہوئے، علی دی دھی توں ٹبہ چھٹ ڳئی ہے۔ سید زادہ زجر او کمینے جیں داویں دی دیگر حسین دیاں پسلیاں وچ نیزہ مارے۔ ہݨ بݨائی نے کربلا، ہݨ بݨائی نے کربلا، میں صدقے ہوواں۔ سادات و مومنین، اس علی دی دھی توں ٹبہ چھٹ ڳئے۔ بی بی آہدی ہے، سجاد، کوئی وس لڳدے تاں لا، اے وݙا ظالم ہے۔ میری دھی تینوں ویکھ کے مر ویسی، اڳے تھکی ہوئی ہے، نالے زخمی ہے، نالے تسی ہے۔ سر چا مسائے، میں ہݨ پڑھنا ہے، زندگی دا پتہ کوئی نہیں۔ اسے جا تے حمید بن مسلم روایت کردے، مذہب دا عیسائی ہے، مسلمان نہیں۔ حمید آہدے، علی دی دھیاں دے ویݨ سݨن، میرے دل اچ ترسا آئے۔ حمید آہدا، میں اپݨے گھوڑے تے سوار ہویاں، میں اپݨا گھوڑا زجر دے گھوڑے دے پچھے دوڑاوݨا شروع کیتا ہے۔ حمید آہدا ہے، میرا گھوڑا ٹبے دیاں لاہیاں چاڑھیاں چڑھدا رہیا ہے، میں حسین دی دھی نوں ویہدا رہیاں۔ حمید آہدا، میریاں اکھیں نہ ہوون ہا، میں منظر نہ ݙٹھا ہووے ہا۔ میرا گھوڑا ٹبے دی لاہی لاہندا پیا ہئی، میں ݙٹھا ہے کوئی 4 سالاں دی معصومہ ہے، جیڑھی ریت تے بھڄدی ودی آئی، رو رو کے آہدی ہے، میرا اللہ، مینوں سجاد ملا۔ نوکر ہاں، نوکر ہاں، بھلا ہووے بھائی، بھلا ہووے بھائی، شامل ہووے ہر بندہ جی، بسم اللہ کراں۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ حمید آہدا، مینوں پتہ لڳ ڳیا، اتنی بے وارث حسین دی دھی ہو سڳدی ہے، ہور کوئی نہیں۔ لفظ ہے جے توں ماتم کر سڳدے۔ حمید آہدا، میں ٹریاں۔ حمید آہدا، میں کوشش تاں ٻہوں کیتی ہے، جیڑھے سید ٻیٹھے ہو مینوں معافی ݙیوائے۔ حمید آہدا، میں بھڄیا تاں ٻہوں ہاں جو ٻچی دے کول جاواں۔ اے آہدا، میرے پہنچݨ توں پہلے زجر کمینہ پہنچ ڳئی ہے۔ حمید آہدا، ایہو جیہا اجر رسالت ݙتا ہے، ٻچی زمین تے جھݨ پئی ہے، نکے نکے ہتھ جوڑ کے آہدی ہے، مارے نہیں ول نہ زمدی۔ صدقہ، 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 بݨا چھوڑی نے کربلا، بھلا ہووے بھائی، بھلا ہووے بھائی، جنہاں ماتم کیتا ہے۔ حمید آہدے، میرے دل اچ ترس آئے، بڑے اوکھے لفظ ہن۔ جیڑھا ہݨ تئیں شامل نہیں ہویا، میں دعوت پیا ݙینداں۔ حمید آہدا، میرے دل اچ ترس آئے، میں اڳے ودھیاں، میں آکھے، کمینہ، تیری وی کوئی اولاد ہوسی، اے وی کہیں غریب دی دھی ہے۔ حمید آہدا، میں آکھے، ہݨ میں جان ݙیساں، میں ظلم نہ ہووݨ ݙیساں۔ حمید آہدے، ڳل کرݨ دی دیر ہئی، پہلے دور کھڑی ہئی، وت میری کنڈ دے پچھے آ کے کھڑ ڳئی ہے۔ نکے نکے ہتھ جوڑ کے آہدی ہے، چاچا بچا، تیری جنت دی ضامن۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ میرے بھائی دی محنت قبول کرے۔ بی بی آہدی ہے ظلم کر، بسم اللہ کر، ہتھ نہ جوڑے۔ بی بی آہدی ہے ظلم کریندا ہے، میرے کن ݙکھدن۔ حمید آہدا، میں آکھے، ٻچی گھبرا نہیں، ہݨ میں تیرے نال ہاں، میں جان ݙیساں، میں ظلم نہ ہووݨ ݙیساں۔ حمید آہدے، ٻچی فرزدق دی منزل تے قافلہ ڳئے، شالا میرے لفظ ضائع نہ جاون، میں تینوں ہݨے ماء ملینداں۔ حمید روایت کیتا ہے، میں ٹرنا شروع کیتا ہے جو ٻچی نوں چا کے گھوڑے تے سوار کراواں، کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کریسی۔ حمید آہدے، میں ٹردا رہیاں، ٻچی پچھاں ہٹدی رہی ہے، میں ٹردا رہیاں، ٻچی پچھاں ہٹدی رہی ہے۔ حمید آہدے، چند قدماں دے فاصلے تے جا کے کھڑ ڳئی ہے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، نیڑے نہ آ، توں غیر محرم ہیں۔ ماتم کر نا۔ بی بی آہدی، میں پردہ دار ہاں، میں وݙی بتول۔ صدقہ، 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 نوکر ہاں جی، نوکر ہاں۔ حمید آہدے، میں آکھے، ٻچی فرزدق دی منزل تے قافلہ ڳئے، بڑا اوکھا لفظ ہے بھئی، ماتم کر لویں۔ فرزدق دی منزل تے قافلہ ڳئے، ٻچی اے ݙسا وت کیویں میرے نال آسیں؟ حمید آہدے، ٻچی ایہو جیہا جواب ݙتا ہے، میں موت منگی ہے، مینوں موت نہیں آئی۔ میرے پاسے ویکھ کے آہدی، چاچا، تیں ظالم دے ظلم توں بچایا، تیری مہربانی۔ ساݙے ماݨ مک ڳئے، ساݙے چھڑاوݨ آلے ٹر ڳئے۔ بس آخری منت لا، توں گھوڑے تے ٻہہ، میں نال بھڄدی آساں۔ ہائے صدقہ، ہائے صدقہ، ہائے صدقہ۔ بسم اللہ کرنا۔ ہائے میں صدقے، آہدی ماݨ مک ڳئے، میں سید زادی ہاں، میں تیرے نال نہیں آ سڳدی، توں گھوڑے تے ٻہہ، میں نال بھڄدی آساں۔ حمید آہدے، میں گھوڑے تے سوار ہویاں، ٻچی نال بھڄݨا شروع کیتا ہے۔ حمید آہدے، جݙاں فرزدق دی منزل طے ہوئی ہے، قافلہ سامݨے نظر آئے۔ حمید آہدے، میرے دل اچ خیال ڳئے، ہݨے ماء دے ڳل اچ ونڄ کے ٻہہ پیسی۔ اے آہدے، ماء دے کول نہیں ڳئی، پھپھی زینب دے کول نہیں ڳئی۔ اوں جا تے آ کے جھݨ پئی ہے جتھے غازی دا سر، سر دے کول آ کے جھولی بݨائی ہے۔ چاچے دو ݙیکھ کے آہدی ہے، اکھ کھول آسرا ہے تسیاں دا، سݨ دھی اجڑی دی ڳال اے، میریاں تلیاں زخمی۔ ماشاءاللہ، بڑی منظور تے مقبول مجلس۔